كل ጊዜ ከመስግነካይ كل ጊዜ ከመስግነካይ كل ዋን ከመስግነካይ كل ዋን ከመስግነካይ በብርክ ልበይ ሰግድልካ أملاك مدحاني نسخايقا ببرك لبي سفدلكا ناهي وتي نغوسيقا ببرك لبي سفدلكا أملاك سلالم نسخايقا ببرك لبي سجدلك نهيوتي نغوسيا كل ጊዜ ከመስግነካይ كل ጊዜ ከመስግነካይ كل ዋን ከመስግነካይ كل ዋን ያና ማጅራባጆ ኢላማና ሳክራሽን በመሕረትካ خليልካ በሳልኻ خليልካ በመሕረትካ خليልካ በሳልኻ ነዛ መዓልቲ ክሪኣ ዝገበርካና አምላኽ ይመስገን ስምካ ይባረኽ ببرك لبي سجدلك أملاك زلالم نسخايخا ببرك لبي سجدلك نهيوتي نغوسيخا كل ጊዜ ከመስግነካይ كل ጊዜ ከመስግነካይ كل ዋን ከመስግነካይ كل ዋን ከመስግነካይ በብርክ ልበይ ሰግድልካ አምላኽ ዘለዓለም ንስኻይኻ ببرك لبي سجدلك نهيوتي نهيوتنا ملاخ زغونكا تمسكن عتاترد أنا እግዚአብሔር تمسكن بحيلنا بخلتنا زي كونش منفسك تمرحنا እግዚአብሔር نصبح كن رئاز قبر كنا نلومي دو زبل كنا بلاسم كايبار سنكن كنبل كنودغ كنطف مسانا خبانا زي تفلخا كل ጊዜ ناب تقنعون صبقون زبلت مرحنا እግዚአብሔር ጓሳይና ስም ካይባራ ተጓሴና ስለዘለኻ ተመስገን ሎሚ ድማ مخفات ቃልካ ንገርህታት የጥብ ተባይል ተጻሕፉሎ መግላጽ ቃልካ የብርህ ተባይል ተጻሕፉሎ ሎሚ ቃልካ ክበርሃርና ጥበብ ክበና ንጽልሎ ናብ ቅድሜኻ አቦ ናይ ተማሃራይ ልቢ ሃበና ትብለና ክንሰምዕ ነዚ መዓልቲ እዚ ነዚ ጊዜ እዚ ነዛ ኣብዚ ሕጂ እዋን ዘላ ህይወትና ክትዛረብ ንጽልሎና ታሪኽ ደይኮነስ ቃልካ ህያው እሞም ንዘለና ዮ ነገር ክሳብ ዝረዳአና አስጢሙ ዝምህረና ቃልካ ኣብ መንጎና ይገለጽ ደጊመ ይጽልለኹ ናይ ተማሃራይ ልቢ ሃበና በስመ ኢየሱስ ጸለኹ አሜን ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ እቲ ናይ በቀዳማይ ክቅጽል ግን ቅድሚ ምቅጻለይ ሓደ ነገር ክብሎ ዝደል ነገር አሎ ኩላትና አማጻጻና ናብ ቤት አምላኽ በበይኑ
ታሪክና በበይኒዩ ባክግራውንድና በበይኒዩ አክት ንገብሮ በበይኒዩ አዘራርባና በበይኒዩ እንተኾነ ግን ክርስቶስ ስለዝፈተወ አቤቱ ዱዓ ቢልናሉ አሜን ስለዚህ ሓደ ነገር ክብለው sometimes أنا خون الدلي بمنم تأمر باستر خون حسيبي فلتني دكتور فيلمون خون حسيبي فلتني مغنياتو دابل كنكوننا ببيننا هنا باستر ملقيتا خون أكلني تدل خون كوبي خويني اخترف أوريجينال دبهر نجريلن سلازي أنا خون كسبخ كله أنا خون الدلي بزح حلف كوخا بزي فرحي زخون كويس الزارب آمين دو مخنياتو اتناتي تمكرو دي قويتا عبايز متصوديو ناباخم سلازخونه كلهم تم سبخ تخدي بخلو نصم كوينوم كسبكونا قدفوهم آمين سلازي كابز السبكت كتوصو زقباكم حان تقال كل تقال نترتر زبالام تيخوم ابزي سبكتر بشو ديكونه نتي حسب حزوه انتا يخبل دلي زلو نمنتا يابز دي بدلخو ملأخت سلاستقبلك كسمع علي كتصبغ علي أخون كنا بزلخو وتزتقمل له قال بمنم تأمر أمانو نبلوكم الله كتقمل له نتحسابه كجلس تري كوينو نعوم سي نسب كم زخ جبر كم زخ تخابيكم كم كتب خاي وعلني خطبكم خاي وعلني بزي زحش الناس تقمنا كابويتا استقبلكوا يخب محلال في سدلنا كاب تقول حساب أمتيكم أو 50 ديلو 50 ديلو لكم دحرت زاربكم جناع بكم من سيمبل لكن أنا بتبلو أي تحزني أنا خو دخامي أنا نيرة برتعي أنا بقول نجري قويتا زرد أنا سبيخة زياخ نقدر دل قويتا يبارك سلازي نايتي حساب نايتي كل زبلو زلو خو تأمر حساب تسموك قبلكم حزوهم بر زانتا سلز نگوركو وي كمت سلز بالكو وي دما ناي proverb مسلا سلزم تصاخوسي نمنتاي كم ستقيمو خم تبيلو ندحر تبلخونكم غنا anyways ازي حليفه نابز نبركو قصل يسوس غويتاي سلازي بقداماي نمهاروز نبرنا بهلاونت እግዚአብሔር ዝብሊ እጂ አብህላውነት እግዚአብሔር ከመገና ነበር ይተحتو ዘሎ ምክንያቱ نحنا منفساوያን مس منفس ام منفسا عالمنا كنسعر زلنا اب سغاو عالم ايكونن مخنياتو سغاو عالم مسغا يزراخب نفساو عالم كامس نفساو عالم يزراخب منفساو عالم كامس منفساو عالم يزراخب نزصبو غيرنا هنقلصو الناس حنتي نحكي هاتياتكم يا زبلكوا حسب تزاريب نيرب زعبا يسوع كريستوس ام مدرخ ملالس كله دك اسرائيل اب تحت روماوያን እንዳተጨፍጨፉ እንዳተገዙን እንከለው بزعبهم قدي بولومن املاح نسو كمجمريا مصيو حساب زخيد منفساو عيو يخيدو مخنياتو نسب كابتز ودقو قداماي ودقت اتسيو نابتز نبرو خبر خملسو سلازخونه علامو نابتز نبرو خبر مليسوو ايو خيدو سلازي نحنا دما كم منفساوينن كم امنتن كم صعبت كريستوسن ابز مدرخ نمالالس كلنا هو بسغا بزح ነገር نحلفو ነገር አሎ እዩ ግን ኣብትን ሪኦ እንድሕር ተደሪትና ገና ናይ መንፈሳዊ ዕዮ ወይ መንፈሳዊ ነገር ዝበሃል ገና ይበጻሕና ይኮን ከይተረዳእና እዩ ድማ ክንሐልፍ ኢና which is ብጣዕሚ ክንከስሪና ኢየሱስ ክርስቶስ ዘአክል ኣብ ምድሪ እንዳተመላለሰ ብዛዕባ ህዝቡ ደሙ ትውልዱ ከይገደሶ እንድሕር ዝኸይድ ኮይኑ ካብዝ እንታይና ንምሃር እንተልኩሙኒ በስጋ ንበጽሖ ነገር የለን that's why መጽሐፍ ቅዱስ ስጋኻ ቅተል ኢሉ ትምኒት ስጋ ቅተል ኣለዎ ኢሉ እቶም በመንፈስ አምላኽ ዝመላለሱ ኢሉ ስለዚህ በመንፈስ ድማ መመለላስ ኣሎ ከምቲ በስጋ መመለላስ ዘሎ ኩነታትና ኣሎ ዲዩ ኣሎ እዩ ዘሸግረና ነገር ኣሎ ዲዩ ኣሎ እዩ زتعصونا معصو الله دي الله كل خمزله وخلو نعو قديفكا كن نسخا خطمتو زلكا كم منفساوي ويدما كم حدا نخريستوس صعبه زبلسب نخريستوس كصعبه خلخا كريستوس انتاي غيرو مبال كاخد ليكاي
አሜን ዶ ስለዚህ ኣብቲ መንፈሳዊ ዓለም ውሽጥ ኣቲ ክዛረብ ክፍትነ ምክንያቱ ኣቡ ይዘሎ ትመፍትሕ ናይዝን ሪኦ ደለና ናይ ስጋ ነገር ከቢብና ዘሎ ሽግራት ዲዩ ብዙሕ ነገር ክንበጽሖ ደልዩ ማዕጾት ዓጺና ዘሎ ነገራት ንሱ ክኽፈት ተኾይኑ እቲ ከቢብና ዘሎ ኻባና ክእለ ተኾይኑ ካብኡ ስግርልና ኣብቲ መንፈሳዊ ዓለም ክነድምዕን ክነስልጥን ኣለና ከም መንፈሳውያን ሰባት እቲ መንፈሳዊ ዝብል ሽም ሰቂሉ ይተዋሃበን ተደይ ኮይኑ ስጋዊ ምበለካ ነይሩ ስጋዊ እንድሕር ተባሂሉ መንፈሳዊ እንድሕር ኣለው መንፈሳውነት ግን እዚ ሓደ ነገር ክንርዳእና ዘለና ነገር እዩ ስለዚ ካብታ ቅድም ኢለ ካብቲ ዝበጽሕዎ ክዛረበ ኢየሱስ ጎይታ እዩ ከሳብ ክንደይ ከም ዝበጽሕ አይፈልጥኒ ግን ክኸይድ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ሮሜ 6:22-23 ከምዚ ይብል ዓስቢ ኃጢአት ሞት እዩ ውህበት ጸጋ ኣምላኽ ግና በክርስቶስ ኢየሱስ ጎይታና ናይ ዘለዓለም ህይወት እዩ ሕጂ ግና ካብ ኃጢአት ሓራ ስለ ዝወጻእኹም ንኣምላኽ እውን ስለ ተገዛእኹሞ ፍሬኹም ንቅድስና ኮይኑሎ መወዳእትኡ ድማ ናይ ዘለዓለም ህይወት እዩ ፍሬኹም ንመን ንቅድስና መወዳእቱ ድማ ናይ ዘለዓለም ህይወት እዩ ክብል ከሎ እንታይ ስለ ዝገበርኩም እዩ ንእግዚአብሔር ስለ ዝተገዛእኩሞ እዩ ሕጂ ንእግዚአብሔር ክትግዛእ ከለኻ ከመይ ጌርካ ከም ትግዝኦ እንተደይ ፈሊጥካ ፍሬኻ ንቅድስና ይከውንን እዩ ናይ ዘለዓለም ህይወት ናብ ሕቶም ምልክት ይኸውን ከም መጽሓፍ ቅዱስ ግን ሓራ ውጽአት ይኹም ስለ ዝበለና ስለዚ ድማ ውጽአት ሓራ ካብ ኮና ኣብቲ መንፈሳዊ ቦታና ኣብቲ ናይ ሕርነት ቦታና ኣብቲ እግዚአብሔር ዘቀመጠና ቦታ አቡ ኮይና ክንማላለስ ርዲት ክህልወና ክእል ኣለዎ ተደይ ኮይኑ ኣብዚ ህይወት እዚ ኣብዚ ግዜ እዚ ኣብዚ ኤራ እዚ ኣብዚ ዘለናዮ ነገር ለውጥ ከይምጻና ክንሓልፍ ኢና ይሕዋት ሓደ ነገር ክነግረኩም ግዜና በጽሕና ይደለና ኣብ ካናዳ ተኸድኩም እንድሕር ከድኩም ነቲ ዶክተር ክመውት ደልየልኩሞ ኢንሹራንስ ኣለካ ድዩ ይብለካ ወለን ተይልኩም እንድሕር ኢልኩሞ ወለን ኢንሹራንስ ሕራይ ኮፈል ክቀትለካ ኢሉ ባዕሉ እዩ ሌጋሊ ክቀትለካ ኸሊ ክመውት የተልካሲ ከድካ ናብ ሕክምና ክትመውት ትኽእል እያ እቲ ዝኸፍአ ግዜ ከም ሎሚ ኸፊኡ ይፈልጥን ይኸይብል ዓለም ኩሉ ሻዕ ክፈትያ ከም ሎሚ ጌርና ንሪኦ ዘለና ንምንታይ ተልኩም ግን ሜድያ ናብ ሓደ ስለ ዘምጻእና ዘሎ ቀደም ዘይነበረ ይመስለና እምበር ዓለም ኣይተለወጠትም ኩሉ ሻዕ ንሳ ስለዚ ኣብዚ ጸልማት ዝበዝሖ ግዜ ብርሃን ክንከውን ተኾይና መጀመርያ መንነትና ክንፈልጥ ኣለና ንመን ኣነ ደው ኢለ ዘለኹ ንመን ሪፕሬዘንት ትገብር ዘለኹ ንመን ኣነ ከጸውዕ ደለ ዘለኹ ንስመይ ድዩ ስለ ስመይ ክሰርሕ ኣለኒ ውጭ ኣብ መወዳእታ ክጠፍእ ታሪክ ኮይኑ ድሕራብ ቅድመይ ዘንገስክዎ ንጉስ ኣሎ ግን ነቲ ንጉስ እየ ዝጎይ እጂ ነቲ ንጉስ ክጎይ ከለኹ እቲ ንጉስ ዝደልዮ እንተደይ ፈሊጠ ኣብቲ ንጉስ ፌቨር ኣይረክብኒ ወይ ድማ ነሱ ኣይከብረለይኒ እዩ ኣብ መወዳእታ ንሱ እንድሕር ክኸብረለይ ኮይኑ እቲ ንጉስ ዝደልዮ ክፈልጥ ክኽእል ኣለኒ ስለዚ ንጉሰይ እንታይ እዩ ዝደሊ ኣብ መወዳእታ ምእዛዝ እንድሕር ዝደሊ ኮይኑ ምእዛዝ ከመይ ጌረ ነዚ ንጉስ ክእዘዞ ዘለኒ ከጽንዖን ክፈልጦን ክኽእል ኣለኒ ቃል እግዚኣብሔር 10 ትእዛዛት ሂብና ልዕሊኡ ብዙሕ ትእዛዛት እውን ሂብና ኣሎ ግን እቲ ቃል እንዳፈለጥካዮ እንድሕር ምግባሩ ዘጸግመካ ኮይኑ ምእዛዝ ገና ይፈለጥካዮ ደለኻ ክርስቶስ ንባዕሉ ምእዛዝ ተማህረ ኢሉ ቃል እግዚኣብሔር ተዛሪብና ኣሎ ቃል እግዚአብሔር እናበለካ እንድሕር ንስኻ በኻልእ ወገን ትኸይድ ኮንካ ምእዛዝ ገና ይፈለጥካዮን ኣይተረዳእካን ደሎ ናብ ቤት ኣምላኽ መምጻእካውን ኣይክጠቕመካን ቃል እግዚአብሔር እንታይ ይብል ክንፈልጦ ክንክእል ኣለና ምክንያቱ እቲ ንገብሮ ዘይምእዛዝ ኮይኑ እንተተረኺቡ ንዕቐት እዩ ነቲ ንጉስ በካይዳና ክንዕቆ ቀሊል እዩ በዘራረባና ክንዕቆ ቀሊል እዩ በተሓሳስባና ክንዕቆ ቀሊል እዩ
أتنعقد ما أبو مسترعين أبانا زمت كالق نجري بركة يكونن سلازي اندحر نجوس شيء مئلكم أب قدوس كرني نجوس شيء كويلو قال إخزيابير ناز نجوس يزنبر اندحر الكا تنجوس انتايد اللي تفلت علىك مأزاز اندحر كوينو دما بخلو نجر كتأزاز كتقل علىك قال إخزيابير انتاي بالحج مصحف قدوس جنس إليكم كن كنجركم مهناتو تقال مصحف قدوس أب نفسه كف إيدالوي كفيت كخت مرمرون تديك الكا نسون تايد اللي نعوز حقوس إن مرمركم سلزبلك قال إخزيابير بمنتاي حقوس انتاي دسبلون دحر يتفلتكون كا أمو السون دابلن دحراب كال بوتا ترخيب كا خال اندحر تقبر لها أزي نعقت يو نحدت نعقو سبيخا خو متقبر أمسال لي زي أنتي ليون حويسي أم زي سمعني مسيلون دحر كيدو دايم إزازو يدر إندلو بتحدخا نعقت يدر إندلو I don't really care about you يدر إندلو إذا أحس كامتا عند حريليوس حزوان ترى متيم مخلا قد فنان تيل النسي در إن زلوا نعقتيو جي نعقت بخالق جرنات راح ينرد أيو إخزيابير زبلو نجر أبهي وطنان دحر زيلين إخزيابير كم ننعقو إنا نرئيو دلنا مخنياتو نبيتو نمتسألنا إنا نبيتو نمتسألنا نعو خمس لنا ملكتيو أتونو قبروجن نعو نعقت كم زلنا ملكتيو أين أيخ عيب منقنا أين أيخ ختكل أين أيخ سرح أتنعو خمس لنا ملكتنا بيتو ممسعنا ويسي أتنسون دابلنا زي مقبارنا نعقت نعو مرأينا أين أيو غرأيلنا مخنياتو أبز مودات زمن أمانو نبلوكم اللهم كم تي قال إخزيابير زبلو اتقال دما بز صعب سامرات يصنعون برا خمس بلو أبزي إخزيابير مهلاو أمونقونا اندحر كرأي زي قاله هايمانوت كوين ناين انترف أمو داتا هايمانوت كتفي أمانوني سلازي حرا وصات كابكونا بمئزاز جمير الله أبي يوحنس 4:23-24 كم زي بالأملاخ منفسيو أتوم سجدلو دماب منفسن بحقن سجدلو يجبهم أبو خمس زبالة سجدتي يزدلي أتوم نحق سجدت نبو ها منفسن بحقن سجدلو ساعات مسيا نسخة معسيا هجيا سلزي أملاخ منفسي أتوم سجدلو دماب من منفسن بحقن سكب منفسن بحقن بلو بمنفسن بحقن كسجدلو يجبع أبو خمس زبالو سجتي يوزد الليمو توم نحق سجتي نبوب منفسن بحق سجدلو ساعات مسيان الساقة حجيا منفسن بحق انتاي زقبرلو سجدت مالت انتاي حج الكام خادي زرب زلو سجدت أما صحاب قدوس سجدت اندحر صبو غيرنا عميقنا رئنايو سجدت مالت كلو نجريه بكالخو مالتيو يملخ كالخو مالتيو أملخو مالت سجدت مالتيو سلازي أملخ كالخو قبلو اندحر كوينه منفسن بحق انكونا اللو سجدل كالخو تبلو اندحر كوينه كلو انتناي ايز بكاز اللخو زلوني زبلي كلو أباي زلو نجر كله تحستوي ولدي سبيتي دكي بيتي سرحي أزازون ناز مسلني أكالي كي ترفت نعخا يجزأ اللخو نسخا نقوسيخا بزي ترف كله نجر بكاللخو الكي أخذ سجد اللخا أمنا أملاخ سجدلو بمنتاي كمان بمنتاي منفسن بحقن منفكسن بحقن كلون تناي يبكى الله انت داي كوينو ابقد مغزيابير فرق زبحال يلن اذا خاي كتوسن طرح يزلكا منفساونت وساني من كن يصنعو منفس قدوس
أنا نعخاخ جزاء يدلي نخلى أيكون أنت بالمو منفس قدوس ما تايجبر يصنع ترى كوينو هم دليت كان داخل كا حق زن نتيل كايو كم تزولكم ممسأنا بزي دلي كان لهوي من بارنا دمان عقال لهون دحر كوينو أين يجزي أبير كمرت كم يجري خخريكا جي كلنا حدا نمسايو سجدل كان له بخلونتنا زلن خلو ذهب كان خلو أباي زلو حيلي كله مأتاوي موسعي كله كاب أفيز وتقال كله نجر نعخا يجزؤ الله يتمستيرو بمنجن بحقن بمنفس لذي كتب له خل خان قويتا منفس قدوس دمامت أنا عنديو اتمت أنا منفس كسردلكم يستبح على منفس قدوس نبانا يمتسمو أمين دو نتيج زبلنا يود ما يصنعون نسي يصنعون مغنياتو بحيل بغلتنا يكونن كتفتن ترى اللي خدكم يا خام تبقى قدام يزبلكو بغلتنا بسقاز ودا نجري لنا نايسقا عيو يكونن زي منفساو عيو أنا زنبرو منفساو عيو يسكبلو أنا زنبرو منفساو عيو تاسي بسقا ولا حنتي نسقا سبعدو يكونن يلو عليك زيابير سبعدو يكونن لازيلو نحنا أملخ منفس النقلقلو فيليبي سلسته بيسوس كريستوس تمكحنا ون بسقا زين أمن جزرت نحنا إنا هايلو بسقا زين أمن جزرت فلازي أبسقا انتهلو بسقا إن أمننا انتهلو سابسقا انتهلو أبسقا فاميل اللو حكيلو صراحة اللو أقر الله فقر الله I don't know وسقولو سكي أبسقا زلو خلو أي أمني بزن جرزو مغنياتو نحنا نعم لخص بمنتهينا نقول قليلو بمنفس جي تعيو زلو بمنفس عالم أمين دو نهار حدنا كنتسألنا نعلون كنمقلون زتوهبنا حدا نقري نهار حدنا مالتيو أما نقول حجي أبزوم تأكيبنا زلنا كال نقرأ أكبرنا علامنا حدا نتصوري خاصة وانجيلو أمين دو من قست أملاخ ديكونتن سلز أبزو من قست أملاخ نهار حدنا كنتسألنا نعلون زتوهبنا حدا نقري نسوخا منفساوي وهبتي رغم كله منفساوي رومي حدا تعتق 17 خمزيبل نمتصنا نعكم قلا منفساو وهبت كمقلكم كرئيكم نافق اللهون مالت بتي اب حدنا زلا امنت ناتكمن ناتين اباكمن مساكمن من تخنصنا نعسي بزي مقرات كم زحسبكم بفقاد املاح انت سلط اندما كرئيكم اندابل يقصن قلا منفساو وهبت كمقلكم ننحدنا منفساو وهبت كنمقل علنا كنمقل ناي قدنيو دحريقنا تعيو ناي حدثت راح سلازي كونه مالت بتي اب حدنا زلا امنت بتا امنت بخريستوس رخبنا اياه ناتكمن ناتي اباكمن مساكمن منتي كنت انا نعسي حجي تمصننا زمص زلو بناي سغا ነገር አይኮነን መጽንና ከተረከብ ተቆንካ አብት መንፈሳው ዓለም ክትገዛ አለካ መንፈሳውነት ክርዳ ካለው አሜን ዶ መጽንና በክርስቶስ ጥራይ መጽንና በጎይታ ጥራይ ዓለም መጽንና ሂባይ ተፈልጥንያ ስጋ መጽንና ኮይኑ ይፈልጥንዩ አይኮንዩ በትሪኦ ዘበለ ሁሉ ስፔሻል በዘመን እዚ أنا زمانو ندحر كوينو نعي زمان ندحر كوينو كم يجرو نعخاخ قدسو ترجم فاميلي خمان ترجم تأفيقوا له زلوا أواني كل سبب ناتو نابكن سبت راح زغوي أواني سبز لكم كير كبو خايموت نايت عار هوت نايت عار نبرة نايت عار بك تسعر موت بتحو خدي بالكبك
تقوي ما ترخبولها ديبل كعرفتك زي بقول هيوت نايسك هيوت زيو متصنع بقويتاي متصنع منفساو ነገር كرداك خلوي حجي زبلو زلكم مخنيات كلاتنا بخريستوس بزح كريمنا عندنا منفسا عالم ردانا إلو سلازا أمونكي زعباز ነገር زارب زلو متصنع بقويتاي بك بمنفس زي ملالسن زي قلقلن سبسي سقاويو أقلقلوتو قا سقاي منفس زي ملالسب سقاو مخانو خمي تفلطو تنقفت بالكاس رور بالبك كمزي زحابت مشالو أصل دوريهم والله محابت استاي زمولو تي بحال مقول زمولو دويلن تنقفت بالكاس فيلو دو تصريهم والله قومي سقاو سب قومي تصور አይከል حويك بلايكل كمزي ابوتات نازبلو منتي مغوغوس تحلفان ጨዋ خمانا يبلكاني ازي يدلنغا تحلف دحان قال زبحال يبلون سغاو غلغلوت كل شعب مسما ጨነካይ ممጫት يمنጭተካይ يمنጭተካ سبا غلغلوت ካትጸልዩ ዝገብራ ናቱ ዘይት የለን መንፈስ የለን በስጋድ አኸመ ጌርካ ሙክትማና ጨቲ ካምበር ናይ ስጋ ባህር ሓደ ምምንጫት من شو تطرح دربي وقتله زعلناتي ولا حد سجا خف معدي نحنا جن منفس أملاخ زلنا سبا سلزخونا قابتنا يسجا نجار كنوات تطرح يزلنا أبي يهودا حدا عشر شعات عشران همشان كم زيبل نسخاتكم جنا أتم فقراتي نتوم حواريات قويتانا يسوع كريستوس أبتي دحراي زمن بوكوي فتوتهم زمالالسو ملاقس تختسويو إلهم قدم زنقرخم قلاس ذكروا ازياتهم بفلاي زمتو منفس زي بلوم سقاوانيهم سقاتكم قنا أتم فقراتي بتخاب كله تقدست امنتكم نرأسكم انها نسكم بمنفس قدس والناس اللهم نتنا هوز العالم زبط صح محرت قويتانا يسوع كريستوس النا تصبخهم نرأسكم بفقر املاخ تايقبروا حلو عبيد كتعب اي حقوي فاستري عبيد كتعب زبل عب قويتا وارخكا فاستري ابكر ما املاخ يزب لكم نسخاتكم قناتم فقرات هي نتتهم حوالات قويتانا يسوع كريستوس أبدحراي زمن بوكوي فتوتهم زمالا لسو ملاقتي بوكوي فتوت زمالا لسو ملاقتي لو ما لو قالك زي أبهير أبيت أملاح كوينهم زمتسو زمالا لسو عقل قلت زمسلو زقل قلو قناغ زي كونو أوكوي نقر زلوهم ملاقتي أمنوني الجون كدق معي እግዚአብሔር ትእዛዛት ሂቡለው እቲ ትእዛዝ እንዳፈለጥካ ይሆለኻ እንድሕር በኻለ መገድ ትኸይድ ኮንካ መላገጺኻ መላገጺ ከመይ ገይሩ እግዚአብሔር አባኻ ክበጽ ይኽእል ከመይ ገይሩ አቤትካ ክበጽሕ ይኽእል ከመይ ገይሩ ክባርኸካ ይኽእል ከመይ ገይሩ ናይ በረኸት ደገ ክፈተልካ ይኽእል እሞ how come ከመይ ገይሩ ملاقتي بيوت ايتلاقص حوي بيوت ايتلاقص حبتي نت منفسونا تاسنعنا نحزو نحو خفقر ديلو افكر محرات قبر ديلو محرات قبر تتصور لي لك تتصورات انا املاح سب منفس املاح دو يكون نزخل حيل እግዚአብሔር مساندو يلني لمن تاينا خمزي حقوق زيت سلا زيبلنا كوي زيت سلا زيبلا عچنچنچ صبدمصي بقى زيت يلن مكينا زيت تودي اخوم ياتهم اتبرك عچ دمص طرح قسمك منفس قدوس زيت منفس قدوس دمخلونا يقبوي شو سموس كنكيد بقى لمم سلل لا تخيل مكينا ندحركونا سا مكينا خمي دست بلكا تبلدو هيوت كاخوم يخون زغبو بخريستوس مناتو واغا استخفلنا سباتينا دم كريستوس امسكل استخفلنا سباتينا ازي بقليلو خراي كلني
كم يجيرو أملاك كنسون عيك دحين متيوس بقليل كريو how come واقعكو يتغفل الكا ناتكاكو complete paid off تبعيلكو إما حتى متوهي بكا اتحطوكو نبرلوكو إذا بلكا زلو قويتا أنا زخفلكو واقعك نسخان خط نبريمو نبر جن بقولنا عجباب بس أنا زبالكو خام جدي بقول نبرمو اتنا عخاز الدالقو وهي ود مخبكاي أبز مدرخ لها أنا زي بتسفى سماي هاجرنا مسكنا قل زبال سماي تمليسوز مسئلن هاجر كم زلنا نأمننا بأمنت نايزل العالم هيوت نورسين حقي جن بركته سماي مسكركم يكون كرخبوز دلي أبز حج خبارة خلني زي أبيهر مساي كم زلوا خرق خلال أبيناك عليك زي أبيهر رأي وندو كاب إبراهيم جميركم كاب تستوعب هيدون تحت رأيه إجزي أبيهر مسؤول خنس بخل نجار زي بلتسجى بخل نجار يدبلوكم هبتم ده يكون سبريكم تفلتوا حدث كم صلي أبراهيم رأيه كلهم ملي زد تبارك إسحاق رأيه يعقوب رأيه كيدو خميلكم إجزي أبيهر تسوع سب مسؤول خنس سب بخل برو نداس فحفحي خاز غير يسوع كويتاي سلازي نجزي أبيهر منفس أن تجلجلو نجزي أبيهر منفس تجلجلو قط سبرون نعوز تسمع منفس كله كخلوي حقا منفسنا لنا لنا حجنا ما قط سبرون منفس كله كخلوي نجزي أبيهر كسع كندو تحت تلك أملاخ يكتب له أبي سياس سوسان شدشان حدا خلت خمزيبل إجزاء بهر كمزيبل سماي زفانيو مدرخ آمر قد أجريا أتنسخاتكم صرح لي بيت دا خميز بليو أتأناز عرفلو سفراخ خميز بليو إيديا ناز خلو زقبرتو إذا أخوي نلو يبل إجزاء بهر جناخه عبتشجرن قسن منفس زلو بق علي زرع دنسب داي زتمثل له إجزاء بهر زتمتوسب زي سماي زفاني مدرخ أمرقة صغيرة نجزاء بهر حنت من لعلو خمزين خلق على إجزاء بهر تزاربي نبويتان متسن عنا خطع مناي نحنا هيوت كنركبي نحنا بنت أنت بحرنت كن مالالسيو يكاليو إجزاء بهر يسوع كريستوس تواجه في الوي أباي داتايز دلته لكم وخمتي يلود الله إذا يازخلوا زقبرتو يلو بكا إزخ أخوين الله إدو جراتوس خوين الله أمين دو جناخ أبسقورن تقصن منفس زلوان بقالي زرعدن سبت عايز تأمس زلخو إجزاء بهر كامت أمات عدي وعلن شع مستأمتي كل شيء يتأمت بكا نبي انتاي كدليلو انتاي كدليلو إجزاء بهر تأمت كم تقال أملاخ مسرات ها بقالي زرعد سب بقالي زرعد سب كدلي زابير يدلي بقى يدلي من ينقالي زخبرو من يبقالي زرعد مو أنا خاو خيده ما حدر كجبر مخبر بوي نهاد أمان زبلو مسز منفست سمامعك خيد كله أبهلونك زابير كمالالس كله اللون نتوي لو تزمت أمين دو مسؤول مالالسو يمدن صبارو أمين دو سلازي أبت منفسا علم حرزير دانا خوينو لو مخرج دانا لو نقبرو أبز نجراو علم ملك منفسا علم which means أبز نجراو علم نحوي كري أخلو خفكرو خلالني كخبرو خلالني تحت كبلالني نحر كم زي لنا خرارد خلالني بفقري تنقل كتانا خلو نحوي هاي قبأنني مهنات قالك زي أبي هراي بلنني أبز مدرز زقبرو reaction أبت منفسا علم زخيل دحريق أم منفسا علم كأيسر حمون أبز خاي متسه يوم حجة تحطه زلوا أبزنا حوي إندحر كم خون كوينة تبوك كون اللي خوينه وش أي مجمرات منفسا علم كسر حق خلاله نجزي أبير كخري خلالني نجزي أبير كخبر خلالني قال لي خابك زي أبير زشبط نجر كلون اللو
ምክንያቱን እግዚአብሔር ኣብ ህይወተይ ክሪኦ ክላለኒ እዚኡትን ህይወተይ ዘድሓና እዚኡትን ህይወተይ ዝደኮና እዚኡትን ህይወተይ ዘንበራ ካብ ክፉእ ዘናገፈኒ ዕንተይ ዝረአዮ የዳወይ ዘረምሰሶ እዛነይ ዝስምዖ እግዚአብሔር ንሱ እዩ ስለዚ ንዑየ ዘምልኽ ንዑየ ዝግዛእ ኢለሞ ኣብቲ መንፈሳዊ ዓለም ይሰርሕ ንዓኻ ክብረካ ይደልልኹ ይብሎሞ ንሱ ከኣበት መንፈስ ገይሩ ክምህረኒ ይጅምር ከጸናንዕኒ ይጅምር ኣሜን ዶ ድሕሪው ምስተጸናናዕኹ ንሓወይ ክሪኦ ከለኹ ሽዑ በቲ ተጸናናዕኹ መገዲ እዝሪዮ ኪድ ከም ገለ ተይልኒ ድሓን ንስኻን ዶለኻን ጽቡቕ ሰብ ብሎ ገለ እንተይልኒ ኖ ድሓን እቲ ሓቂ እዚ እዩ ከምዚ ዶ ኣይኮነን ከረዶ ይፍትን ኣጆኻ ይብሎ ተደይ ኮይኑ ከዓ ጸሎት ጻድቕ ብግብራ ብዙሕ ተስልጥ እዩ ዝብል እጽልየሉ ከዓ ንሓወይ ተደይ ኮይኑ ግን ናይ ድፍረት ቃል ንሓወይ ከውጻሉ ቃል እግዚአብሔር አይደግፈነኒ بدفرت كزارب كمان قال እግዚአብሔር አይደግፈነኒ አሜን ዶ ኢየሱስ ጎይታይ ሰይጣን by the way ህላውነት እግዚአብሔር ማዕረግ እንደ ሐያል መሆነ ይخنገር ደለይ ንሓደ ሰብ ቃል አምላኽ እንዳንበበ ቃል አምላኽ ጥራሕ ንሕዘም ኮይኑ ካለ ዘይርዶት ኮይኑ ሰይጣን መጽኡ ኸጥቅዖ ቀልል እዩ ወላ ንሓደ ሰብ ጸሎት ጥራሕ እንድሕር ዝፈልጥ ኮይኑ ካለ ነገር ደይብሉ ሰይጣን መጽኡ ኸጥቅዖ ቀልል እዩ ሰይጣን نحدث طرح اب حدا ቦታ طرح يخركب ዘይከል አበይ መስልኩም ኣብ ተህላውነት እግዚአብሔር ዘለዎ ሰይጣን መንፈሱን የለውን ምክንያቱ አው ዝባላዕ ሓውሎ ያመን ዶ አው ዝባላዕ ሓውሎ በምን ተአምር ክቀርብ አይከልን ስለዚህ መንፈሳው ኣብቲ መንፈስ እግዚአብሔር ኣብ ተህላው እግዚአብሔር ንሕት ማራለስ ጀመርካ ርእስኻ በፍታው ካን ድሕራ ግዜ ኸያን ጎይታ ነኖ ንስኻን ዲኻ አምላኸይ ንስኻን ዲኻ ንጉሰይ نعخي خجزاء زدلي ريقول له نجاري كفوي بس كأز ريوز له ولا حنت تحز تشبت كمان صبوا نجار يلن جنك نعخي أمنك كاي نجاري كم تغيره صباحي نايت صباحي كم تتصبوا أي فلتكاي سلازم كله نجاري جديفة ريوز له كله جديفة نعخي أمن الله تبلم صباح كان دقيرون كي تردأك تغير كاترف آمين دو يسوع قويتاي مصحف قدوس زحازه كله نأملاخ ترخيبه مالت አይኮነን ብዙሕ መጽሐፍ ቅዱስ ከም ብሰብር ይኹም ኣለኹምሽ መጽሐፍ ቅዱስ ስለዘንበቡ ግን نأملاخ ተረኺቦም መም ክትብል ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ እንዳንበብዎ ዝኸይተለወጡ ዝኸረሙ ካብ ብዙሓት እዩ ነቱ መጽሐፍ እንዳንበብዎስ still the same people ለዚህ መጽሐፍ ቅዱስ ስለዝሓስካ ማለት ስለዘንበብካ ማለት ተለውጥካ ማለት አይኮነን نحارة سب مفلاتن بزعبقو مزرابن ببيني دونالد ترامب سي من قالوا زي فوتوها كلاتنا بزعبقو سلازنببنا سلاسمعناي بأكل كخمسة أنا نباستر موليد فوتو دولار ترامب فوتو سوالو دي مونغونا يلن كومي يوخا منفساو النت رغم مس كريستوس أبيقنا عن كريستوس نفلطه إذا እግዚአብሔር ኣብ ህይወቶም ዝገበረሎም ሰባት ታሪኽ ተጻፈ ኢዚ መስተገብረ ይውቃ እቲ ታሪኽ ተፈጽሞ መስተወደይ ተጻሒፉ እግዚአብሔር ዝገበሮ ውዕለት ተባሂሉ ኢኻ ኣብ ዘመንና ኸቆሙ እግዚአብሔር ኣብ ተህላውነት እግዚአብሔር ክንመላለስ ከለና እግዚአብሔር ካናዕና ኻ ታሪኽ ጽሕፈና አሜን ስለዚህ ነምቦደልና ታሪኽ ኮይ ናይቶም ዝሓለፉ እግዚአብሔር አኽቢሮም ዝሓለፉ ሰባት ጎይታ ዝኸበረሎም ሰባት እግዚአብሔር ዝተጓነፎም ሰባት እግዚአብሔር ዝተገልጸሎም ሰባት ኩሉ ኮይ ዝጽሑፍ ኣይኮነን እንዴ ኣብ ህይወቶም ስለስተገልጸ ሎም ኣብ ህይወትና ገለጻሉ ያ ጣማስ ታሪኽ እናንበብና ነበር ንሶም ኣብ ዘመኖም እግዚአብሔር እንድሕር ክሪእዎ ኺሎም ዋይናት ኣነ በዘመነ እግዚአብሔርን ክብር እግዚአብሔርን ክርኢ ዘይከል ስለዚህ ንመጽሐፍ ቅዱስ ዝጽሐፍዎ ንጎይታ ዝጣዓምዎ ሰባት ዝረአይዎ እግዚአብሔር ዝኸበረሎም ንመጽሐፍ ቅዱስ ዝጽሐፍዎ ሁሉም ምስ ጎይታ ዝተራኸቡን ዝተጓነፎምን ዝተጋጠሞምን ሰባት እዮም ብምንባብ ጥራሕ እንተኮይኑ ወላ ሓንቲ መጽሎ ነገር የለን ነቲ ዘንበብካዮ ኣብ ህይወትካ ኤክስፒሪየንስ ትገብረለካ ትምኮሮ ክትክላለህ እዚ እግዚአብሔር እዚ ይሰርሕ እንድሕር ኮይኑ ኣነ ክሪኦ ክላለሁ أبي وتكري أخلانا شعوي ابنتي تسنى يسوع قويتاي نقويتا دما
بهيوت كان بكايدا خان نابرخان كل نجر بتسخاز فلت كايو إخاتم حلالفو أي ترسو نحنا وكيلنا كريستوس كن وكلا خلنا نخريستوس جن بتقول عجباب نخريستوس تدي فلتنا يو بقول عجباب كأن خريستوس كن وكلو عين خلنينا بجاكم زيادة سنيلكم سمعني حدا منفساوي ترجم منفساونا نحزي فلت أخوينو نخريستوس بقوي ملكعو زوكلو نخريستوس ما عرف ندي غفلت كهذا الله نخريستوس ما عرف ندي غفلت كهذا الله مغنياتو وكيل خا بقوي ملكع تحلفو توكلو تقربو تملكتو تقلصو نخريستوس بقوي ملكع مغنياتو نخريستوس من مخانون سان مفلات كاتره نقولتها زي فلتو سبات قوقو يرديتي خاتحلف لهم قوقو يرديت شو انت يبلغها اتا ازم بنت خمس يوم وا زي اس بنت اختب لها كمان يتخلني ازي لو بنت سلا زبلونا بنت رحن بو تقم قريب لي ازي دو منفساوي ودي منفس حد جنبر كبلغان نحن كوينو نخريستوس بقوي توكلو لها سلازي قال نجر كدليكاي معراي كدليكاي معناته ابصر حكا نخريستوس كتوكل لك فتيخا خي فتخا مغنياتو ناي كريستوس يخا ابيت كان ناي كريستوس كتوكل كتكل لك أبا تخريستيان مسمى قال قلت خاهم وخريستوس كتوكل تديكيلك نخريستوس بقوي نجاري خاتقول تصوز الله مخنياتو جنا خريستوس هيتردع كان من مقان سلازي إذا قبل كله كنتاي مالتي منفساونت نابراي نحنا نبرو نابراي منفساونت سبات كري خلون عخان تاي بلوخا سبات كري خلون تاي بلوخي سلازي عسي خاب مزيوم نحرز بالكوينو نخريستوس بقوي ملكع represent نقبرو لنا which is كيكا بمجمريا مسكويتا زملالسن نمبر بمجمريا مسكويتا زملالسن نمبر سرعاتاتون مقدتاتون زفلت أنا قالوا كم حسابنا ندلتنا زي كونس كم فقط أملاك كنا مالالس زكالو قال أملاك راح يزلنا آمين دو رقماي بجمريا مسكويتا زملالسن نقر سرعاتاتو مقدتاتون قالوني سلازي مجمرا نخريستوس تفلطو تدليخا كتقبرو زلكا نجر اتقال ابيد كان سلازلو مساخا سلازلو طقاخا سلازلو بعل خيخا تكفتو زلكا مجمرا مقدو سرعاتون فلت قالو انتاي بلكم فلطو خنكلالنا قدمي كنا قلقلو لنا دو مبالنا مغنياتو we can represent him the wrong way نابراي منفساون لذي مجمرة سرعاتاتون منقدتاتون قالون كم فلت كلالنا كم حسبنا ندلتنا زي كونس كم فقط أملاك كن ملالس زقلنا دمه قالوا إيشو تنبلعو نجمر كلنا كم تي مسلني لنا نخدو دي كونس يخوني لنا نخدو دي كونس ريقم اللهم قالك زي أبير فلتنا نقرات كنوسن يحجزنا يسوع كويتاي قالوا ننببنا قالوا جنا بهوتنا يجلس انت ذيله شجر لنا قال املاك ننبب كان حركه لوط ديك قالك شجر لك يسوع كريستوس دق مزامرتو كيف لطو رؤسو نعوم كي جلصه كي جلجلهم من مخانو كيف لطوم كل أخوة ما ينرئننا يسوع كريستوس ندك مزامرتو مزيلو أقولوا أي بلو من كذي هو من نعصم من تخفلت من مخان
ንምንታይ ዕላማ መጽኢኹም ዘሎ ርእሱ ገሊጹ ምሂሩ እዩ ንኣገልግሎት ውጹ ኢልዎ ሕጂ ንደቂ መዛሙርቱ ከምኡ ዝገበሮም ምኽንያት ኣለዎ እዩ ምኽንያቱ ጽቡቕ ገይሮም ተለይፈሊጦሞ ጽቡቕ ገይሮም ኣይውክልዎን እዮም ጽቡቕ ገይሮም ሪፕሬዘንት ኣይገብርዎን እዮም ንዖም ሰብ ክርኢ ከሎ ንክርስቶስ ክርኢ ይክእልን እዩ ምኽንያቱ ጽቡቕ ገይሩ እንድሕር ዘይጸረቦም ንዕኡ ከምስሎም ኣይክእልን እዩ ለዚ ንክርስቶስ እንድሕር ትመስል ደሊኻ ክርስቶስ እንድሕር ክትጨኑ ደሊኻ መጀመርያ ናብ ቃሉ እቶ ስርዓታቱን መገድታቱን ፍለጥ ድሕሪ እግዚአብሔር በኣኻ ኸብር ዮሐንስ 14:25-27 ከምዚ ኢሉ ምሳኻትኩም ከለኹ እዚ ነገርክኹም እታ ኣባይ ብስመይ ዝሰዶም መጸናንዕ መንፈስ ቅዱስ ንሱ ኩሉ ክምህረኩም ዝነገርክኹም ዘበለውን ከዘክረኩም ኢሉ መጀመርያ ምስ መሃሮም መጀመርያ ምስ ኩሉ ነገር ምስ ገበሮም ሲ ድሕሪኡ መንፈስ ቅዱስ ሰዲድሎ ምኽንያቱ ንሱ እዩ ኦልዶ ወይ ምስኦም ክኸይድ ዝኽእል መንፈስ ቅዱስ ኣሜን ዶ ካብቲ ምስ ኢየሱስ ክርስቶስ ምንባሮም ሲ እዚ ለሞነ ምን ጴጥሮስ ራይ ሓደ ካብኦም እዩ ዝመስል ዋላ ኣዘራርቡ ከይተረፈ ተቐይሩ ዘይተምሃሩ ምሁራት ክበሃሉ ኽኢሎም ካብ ምስ ክርስቶስ ምንባሮም ጥራሕ ምስ ክርስቶስ ምምላሶም ጥራሕ ሓወይ እንታይ ጨኑ ኣለኻ ንግርምና ዲኻ ጨኑ ዘለኻ ተንኩልና ዲኻ ጨኑ ዘለኻ ሕሜት ዲኻ ጨኑ ዘለኻ ቆይቕ ዲኻ ጨኑ ዘለኻ ወይ ክርስቶስ ዲኻ ጨኑ ዘለኻ ምርጫ እዩ ህይወት ምርጫ እዩ ህይወት ሕረ ክርስቶስ ሕረ ክርስቶስ ጭኖ ክርስቶስ ኣብ ህይወትካ ክኸብር ምእንቲ ኣሜን ዶ ስለዚ በመንፈስ ኣብ ህልውና እግዚአብሔር ክንመላለስ ከለና ኩሉ ነገር ጉድ ትኸውን ነገራት መንፈስ እግዚአብሔር ክንመላለስ ከለና ንሱ ክምህረኩም ተባሂሉ ተጻሒፉ ዘሎ መንፈስ ቅዱስ ይዝምህረካ ሎሚ ዓንተ ዝኸውን እንድሕር እንዳተስፋሓወይ ከይድ ኮይነሲ መንፈስ ቃል ኣምላኽ እንታይ ይብለኒ እንዳተስፋሓወይ ንምኻድ ቃል ኣምላኽ ታኽብለኒ ወላ ሓንቲ ይብለኒ እዩ መዓልታዊ ናብራይ ዝነብሮ መንፈስ ቅዱስ እዩ ኣብ ውሽጠይ ኮይኑ ዝመርሓኒ እዚ ቃል እዚ መገዱን ስርዓቱን ይዘፍልጠኒ ብድሕሪኡ ዝኸዶ ግን ኣነ ምስ መንፈስ ቅዱስ እዩ እንዳተስፋሓወይ ከይሲ ቃል ኣምላኽ ታኽብለኒ ኢለ ክገንፅል ኪዳይ ተኸይድ ክብለኒ ከምቲ ምስ ገንጸሎሲ ይሁዳ ድማ ኸይዱ ተሓንቀ ኣንቢቢ ኢሎምኻ ተገንጸሎስ ንስኻ ኸ ከምቲ እሱ ዝገበሮ ከምኡ ግበር ኢሎምስ ከይዱ ተሓኒቑ ኢሎም ህይወት ከምኡ እንተኾይኑ ሽግር እዩ መንፈስ ቅዱስ ግን ክነፍቀደሉ ክንክእል ኣለና ኣብ ውሽጥና ኮይኑ ክመርሓና እንድሕር ኮይኑ ንሕና ንዕኡ ዝጥዕም ክንከውን ኣለና እዚኣ እታ መልእኽተይ ንዕኡ ዝጥዕም ሰባት ክንከውን ክክእል ኣለና ንሱ ምእንቲ በኣና ክኸብር ኣሜን ዶ ስለዚ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 2:10 ከምዚ ይብል እቲ መንፈስ ግና መዓሙቕ ኣምላኽ እኳ ከይተረፈ ንኹሉ ይምርምር እሞ ናና ኣምላኽ ብመንፈሱ ገይሩ ገለጸልና ኣብ 13:16 ደሰይ ምዕራፍካ ከምዚ ይብል ንሕና ኸኣ መንፈሳዊ ነገር ምስ መንፈሳዊ እናሰማማዕና መንፈስ ቅዱስ ብዝምህረሉ ቃል እምበር ጥበብ ሰብ ብዝምህረሉ ቃል ኣይኮናን እንዛረብ ዘሎና እቲ ስጋዊ ሰብ ነቲ ኣብ መንፈስ ኣምላኽ ዘሎ ኣይቅበሎን መንፈስ ዝምርመር ስለ ዝኾነ ንውዕሽነት እሞ ከስተውዕሎ ኸማን ኣይኮነሉን እዩ እቲ ስጋዊ ሰብ መንፈሳዊ ነገር ኣይርድኦን እዩ ከስተውዕሎ ኸማን ኣይኮነሉን እዩ ንሕና ግና መንፈሳዊ ነገር ምስ መንፈሳዊ እናሰማማዕና መንፈስ ቅዱስ ብዝምህረሉ ቃል እምበር ጥበብ ሰብ ብዝምህረሉ ቃል ኣይኮናን እንዛረብ ዘሎና ስለዚ ክልተ ነገር እዩ ዘሎ እቲ መንፈስ እንዳሰማምዐ ይኸይድ እቲ ስጋዊ ግን ኣይርድኦን ይኸማን ኣየስተውዕሉን ይኸማን ስለዚ ዘመንና ክነስተውዕል እግዚአብሔር ይሓግዘና ኣሜን ዶ ዘመንና ክነስተውዕል እግዚአብሔር ይሓግዘና መንፈስ ቅዱስ ይዝዕጥቕ መንፈስ ቅዱስ ይዘተስእ መንፈስ ቅዱስ ይዝምህር መንፈስ ቅዱስ ይደው ዘብል መንፈስ ቅዱስ ይሰርሕ መንፈስ ቅዱስ ኩሉ ነገር ዝገብር ንሕና ብዘይ መንፈስ ቅዱስ ጣዕሚ የብልናን
መንፈስ ቅዱስ ናትና ዘይትዩ አሜን ዶ መንፈስ ቅዱስ ናትና ኤነርጂዩ ንሱ አቦናዩ ንሱ መሃሪናዩ ንሱ እዩ ደው ዘብለና አሜን ዶ እስኪ ካብ ዘለና እንተስሞ እግዚአብሔር ዝበልስ መንዩ እግዚአብሔር ዝበልስ መንዩ እግዚአብሔር ዝበልስ ንመንፈስካ ክግዛእ ደለለኹ እስክበሉ ሎምስ ይትረፈኒ ዝሓለፈ ዕድመ ይርእዩ ዘለኽዎ ነገረይ እውን ፈልጥ ሎሚ ግን ንዓኻ ጥራሕ ክግዛእ ደለለኹ ንዓኻ ጥራሕ ክግዛእ ደለለኹ ንዓኻ ጥራሕ ከኽብር ደለለኹ ነገረይ ከምኡ ኢሉ ከሎ ካብ ስጋ ዓስቢ ስጋ ሞት ስለ ዝኾነ እናተረዳእን እናፈለጥክዎን ግን ሕጂ ህይወተይ ንዓኻ ይበካ ኣለኹ ነገረይ ንዓኻ ይበካ ኣለኹ ካብዛ ሰዓት እዚኣ ጀሚረ ጎይታ ምእታወይን መውፅአይን ብመንፈስካ ክኸውን ንፅል ኣለኹ መንፈስ ቅዱስ ክትምህረኒ መንፈስ ቅዱስ ክተጸናንዓኒ መንፈስ ቅዱስ ክዝንነን ደለለኹ ትብሉ ሰባት እስኪ ኢድኩም ሓፍ ኣብሉ እስኪ ረአየኒ በዛ ሰዓት እዚኣ ለውጠኒ በዛ ሰዓት እዚኣ ቀይረኒ በዛ ሰዓት እዚኣ ኣድሕነኒ በዛ ሰዓት እዚኣ ኣድሕነኒ ጎይታ ንዓኻ ክፈልጥ ገጽካ ብርሃለይ ኣብ መንገዲ ብርሃንካ ክመላለስ ደለለኹ ትብሉ ሰባት እስኪ ቶም ክጽለየሎም ትደልዩ ኣብ ዘለኹሞም ልብኹም እስኪ ሓዙ ከምዚ ኢልኩም ልብኹም ሓዙሙ ክጽልይ واملاخ اسكي افكم كفيتكم تصليو لو مسكين لبي بكالله مرحني ناي سغا نغر موتيو ناي سغا نغر طفاتيو بخمود مخص حج طفيل لخو حج جن عخادل لخو اتانا هيوت منشي هيوت كتبني اتانا برخت منشي تبارخني اتانا عوت منشي بعوت ختمالسني دخيم اللخو باسرات كمالالس دخيم اللخو ادكي من اللخم زعينت نبرا زي لوط نبرا خنبر دخيم اللخو نسخ املاخينا تبهالكا منفس قدوس سدلين دخالكا سان الشي مبالي سان حراي مبالي نعخاي خبر ندابلكوس بقبري جن زي خبرك خوينا تصنيحي قويتا حجكن بقبري كخبركاي اتتبلوخ قبروخ فتني منفسكا دما خدقفني كتصنان عني منفسكا دما خرد عني املاخ من نغافين السخاي خامو املاخ مدحانين السخاينا تصليوسكي እግዚአብሔር معالتاتيكم يلو حلفاي تقدف نسخا املاخ قال اندهونكا هم يلخ نبر اي تقدف نعخا تامنا اندي مصي زلخو نرئسي يامنني اب رئسي يوكلني برئسي تزوكلسي نابز بوتا نعخا خدلي ممصاخون حجكن ممصاي رغصي غويتا ممصاي بعلو يزاربالو نعخا خمدلخمو ابخا يوكلالو أبخاي وكرالله منفس كايم رحني منفس كاير داني منفس كاير داني قويتا تسأليوس كيسوس قويتاي منفس قدوس كابز بوتازي تلويت أخوات سيدل الله نعخا زرخب خلو تلويتي سو
عبت مجدي منفس قدوس مسرخبو سمونا باولوس تلويتو خاتريفو اتنقوس ساولون كاب ساميل كوت خلو كاب ساميل كوت خلو طم نبات مسرخبو مسوميو كنبا جميرو لبو تلويتو لومي كابز بيت كنوت خلنا لبنا يلوت نخرستوس طرح يبل نقويتا طرح يبل قويتا بشميسوس للغو صلوتنا اسمع اوياتنا اسمع بغياتنا اسمع نبعاتنا اسمع بحقن بقنعنا نبخا نقرب لنا ابو خمسينا كيدا يتقدفنا لو تخري ندللنا منفس كان ممرح كما يمخانهم طعمون ندللنا منفس كلا اخ منفس كان ببزحي ابانا يبزح امو يمهارنا يلوطنا تلوطنا خنترف منتي نسغاس تنكف كايو خي تلوط استرف يلن منفس قدوس كان امنا لنا باخان امنا لنا سمكاي بارخ بشم حدود دخا يسوع كريستوس صلنا امين قويتا يبارككم كبرنا املاخ يخون سلازنا برنا غزي እግዚአብሔር ይባረክ